مرحبا حبايبي، شلونكم متابعيني؟ هسه راح اعمل عجين مال بورك. المقادير كله قدامكم. اخلي هذا 3 كوبات طحين صفر، خليته بالكاسة، قصدونه 3 قلاصات مال مي طحين صفر، وهاي معلقتين مال شاي ملح، معلقة مال شاي شكر، ومعلقتين مال أكل زيت نباتي، حي الله زيت تخلون. هاي قديرة معلقتين مال أكل الزيت خليته، وأخلي قلاص شوية ماي دافي، لا حار حار ولا بارد. هذا كوب خليته أول شي، وراح أعجنه، أشوف إذا ينراد له ماي بعد أخليه، أضيف عليه الماي. هم شوي شوي أخلي ماي على مود الطحين لا يصير ماوي كثير. خليته نص قلاص يمي، إذا أحتاج ماي شوية أضيف علينا. كوب كامل خليته، هذا شوية هم خليته قدرة ربع قلاص، خليته مع القلاص كامل. هسه راح أعجنه، وبعدين كله يصير قوام اللي أنا أريده. أرجع أخلي شوية زيت بأسفله، وأخلينه بالطاسة بالماعون نص ساعة، أعوفه نكا غطينه نص ساعة. هاي العجين خلصت، خلي شوية معلقتين 3 من الزيت أخلي بأسفله، وأرجع أقلبه مرة الأخ وأغطينه هالشكل. وإذا تريدون تدفونه هم تغطونه بخاولي شي واصلي مال المطبخ، بس أنا غطيته بالقباغ وعلى الكاونتر نص ساعة ورجعته علينا. هسه رجعته علينا ورا نص ساعة، قطعتونه قطعتين كبار، طلعوا قطعتين كبار 3 قلاصات طحين. هالشكل القوام مال العجين، لا ماوي ولا قوي. انتم اذا تريدون تعملون شوية اقوى اسمه الطحين يعني العجين، ما تضيفون نص قلاص ماي، بس قلاص واحد تخلون. بس انا على مود حتى يصير مطاطي خليته نص اللاخ، يعني ربع الماي. هذا كله شوية فجيتونه بال هاي مال الخبز، تعودي مال الخبز، بعدين بالايد فجيتونه، شوفوا مطاطي، حتى لو حيفاته شوية تخرب ما بيها شي، على مود واحد يشيل الحيفات وهم ينلف معانه ما يبين. هسه حيفاته كلها اشيله بال اسمه السكينة، وارجع اقطعه لوجبة اللخ هالشكل. انا عملتهم شواك كبار، بس هالشكل. هاي الجمنة لهذاك اليوم عملتون، يعني البيحة عملتونه، جربتونه. وهاي يعني احسن طريقة سهلة مال البورك، ما يراد له هذاك المصرف، كل وحدة تطيق تعمله بالبيت. إذا عجبها تشتري من برا، ما تشتري ما تصرف كثير فلوس، تروح تعملها بالبيت، ما يراد له أي شيء. حتى مطعمات ما خليته بالعجين وما ينشبع منه. والله العجين ماله من تخلونه بالفرن، يعني هذا الجبن اللي أنا عملتونه البيحة طلعته طريقة مالته، خليته بداخل العجين، والله أسمع بالك ما السوق، وما يراد له هذاك الفلوس كله خلي 1500 يروح. تشترون زبدة واسمه جبن من 3 ومال 3 مرات 4 مرات هم يكفي تعملون بينه. هم بالبيت بركة يطلع لا قليل. شوفوا شكله يشهي، مقرمش وحاره. وانتم تعرفون بيتكم كن عملتم، وتعرفون شلون تعملونه بالبيت. ما السوق واحد ما يعرف شلون ينعمل، شلون عجين ينعمل، شلون طريقة تنعمل. يخلون مطعمات على مود هاي واحد يعجبه يشتري. انتم زي تيقون تخلون مطعمات بينه ب1000 دينار تشترون من عند العطار تخلون، يعني ب1000 دينار كومة يطلع شهر يكفيكم. معلقة مال شاي براس المعلقة مال شاي تخلون مطعم. شوفوا شكله، هاي قليتونه شوي قدامكم حتى تشوفونه. وهذا عملته شوية بس للغدوية.